السلام علیکم گلین چاروکا وشاد کنن شمارا بلوچی دوچ یوٹیوب چینلا گلین چاروکا اسٹار پلس نامی و مشہور دکان مسلم حمل کلات سینٹرا چے شمارا وش رنگی و نوکیں گد دست کپیت چوش کے اصلی مکن اصلی ویل 3D و نوکیں گودی است کے نامی سنگاریں باز ڈولداریں و جلوناکیں گودی و ہر قسم نرم و نازر کے شلواری گود ہم شمار رسید نوکیں اصلی چادر ہم شمار ادا چے دست کپید مسلم حمل کلات سینٹرا چے کانشان چے ابید شما پجم و بنارسی گود ہم زورت کنے گود و پجمان چے ابید مسلم حمل کلات سینٹرا چے شمار کاسمیٹک سے سامان چوش کے اصلی میک اپ و سنگار ایدگا سامان ببنت دست کپنت اصلی شیمپو ڈنی صابون و پرفیوم و وشیم بو ہم شمارا ادا چے دست کپیت کہ شما پوتی ہر موقع واسطہ زورت کنے ہنچو کہ عید پارٹی یا کسی سوگات زورے سور سانگ و ہر اوکیجن واسطہ شما زورت کنے خدا بند الہی بخش حمل گلین چاروکان شما مسلم حمل کلات سینٹرا چے وتی گوشان کہ شمارا آودا دست کپنتیں رنگ داتگیں یا کہ بے رنگ شما وات رنگی کنائنے ایشان زورت کنے او پیکو ہم امیدہ چے کنائنت کنے گلین چاروکان مسلم حمل کلات سینٹرا چے علم وتی واسطہ ای چیزاں بزورت نوکیں و اصلی چادر و بنارسی گود ہم شمارا مسلم حمل کلات سینٹرا چے دست کپیتیں نمبر سرا رابطہ بکنیت 031329166141